اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سموسے آ گئے، چٹنی، چاہ۔ اج جوان کم لگے نا، آخری دیہاڑا انہاں نا۔ تے اج میں کہنا کہ خاطر تواضع کریے۔ پلستر نا کم تے گیا مک۔ آخری دیہاڑا میں کہیا خوش کر دے بھیجی یار، خوش کر کے۔ بگاڑ نہ کٹے کمے نو۔ مگروں نہ لائے اج۔ کیا ہو گیا؟ ہاں؟ کاکا ماکا بلاؤ۔ کاکا کسی بولے؟ کاکے نا کیا مطلب ہے؟ اچھا، پشتو وچ کاکا چاچو کی آخنی ہے۔ چاچو اور دوسرا جو ہے نا، چاچے کی بولنے ہو کاکا۔ کاکا۔ تے بڈے بھراؤ کی؟ لالا۔ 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 میں روز کاکا کاکا آخنا، اے تاری صحیح نہیں بنی، اے ٹیڑھی ہے۔ ٹیڑھی ہے تے ویڈیو دکھانا ضروری ہے، پاگل۔ ہائے، ویڈیو دساں گے، دساں گے ویڈیو۔ ماشاءاللہ جی، کاکا صاحب لگے کھر۔ ماشاءاللہ۔ ٹوراں بنا کھڑیاں نے جی۔ کتنے دیہاڑے اس نے اپر نہیں چڑھنا؟ تین دیہاڑے، تین۔ ترے دیہاڑے اس نے اپر نہیں چڑھنا۔ اور اس کو اوپر پانی لگانا ہے، تمہیں پتہ ہے کیا کرنا ہے؟ اس میں ابھی کل، لگانا ہے، کل پانی لگے گا۔ کل لگانا ہے، سیڑھی لگانا ہے۔ کل اس کے اوپر اس طرف سیڑھی لگتا ہے۔ ہاں۔ تو سیڑھی نہیں لگتی نا، پھر پتہ ہے کیا کرنا ہے؟ جی، جی۔ ادھر دیکھو، ادھر۔ چائے آ گئی، آ گئی ہے۔ ہاں، ایک دے ول اشارے کرو، تسی دسو۔ یہ شادی والی ہے، اس کو۔ اساں جڑا نا، جڑی ہونی ہے نا، ابو نی بھین، آہو۔ اس کی آخنے آں نا اساں خالہ۔ اساں پھپھی آخنے آں۔ تساں اساں پھپھی آخنے ہو۔ تے امی جڑی ہونی ہے بھین، اس کی تساں خالہ آخنے ہو نا۔ خالہ، اساں جڑی ماسی۔ بڑی ہونی ہے نا، بڑی، اس کی اساں پھپھو آخنے آں نا، باقی خالہ ہی آخنے آں۔ الٹ کھاتا۔ الٹ کھاتا ہے۔ تساں نے الٹ کھاتا۔ اساں نے الٹ کھاتا۔ دادکیاں نے رشتے نانکیاں نے پاسے ٹر جانے، نانکیاں نے دادکیاں نے پاسے۔ اساں نے نا ایک ہی نام ہے۔ پٹھی قوم پٹھان۔ نہ، نہ، سارے نے ایک ہی نام ہے۔ بس یہ جو چاچو ہوتے ہیں ان کو کاکا بولتے ہیں، باقی جو ہے نا میں یہ بولنا کاکا، کاکا، میں رہنا ادھر سسر بھی لگنا ہے۔ چاچا۔ تے میں کہیا کاکا، کاکا آخنا ہے۔ کاکا چاچو کو بولتے ہیں نا۔ مجھے کہا، میں روز، میں شاید پتہ نہیں نام اس طرح، میں کیا بولتا سسر بھی ہے میرا، پھر کاکا، کاکا، میں نے یار، کاکا۔ بھی بولتے ہیں نا ماما۔ ہاں، ماما صاحب بولتے ہیں۔ ماما صاحب بولتے ہیں، ہم بھی ماما بولتے ہیں۔ ہم بھی ماما ہی بولتے ہیں۔ چاچے کو کاکا بس۔ چاچے کو کاکا۔ اچھا، چاچے، چاچا۔ دیکھا نہیں شاہد آفریدی کو سارے لالا لالا آخنے سن۔ وہ سارے نا بڑا بھرا۔ سب بڑا ہے نا۔ آ گئے کاکا صاحب۔ اج تساں کی لبھے گی کلیجی۔ میں کہا گوشت پتہ نہیں کیا جا سی۔ کلیجی لے چلی۔ اچھا، اچھا۔ جو مرضی بناؤ۔ یاسر، آپ چائے؟ میں نہ چائے پینا۔ شروع کرو۔ بناؤ، بناؤ۔ کاکا بھتیجا، کاکا بھتیجا سموسہ انجوائے کرتے ہوئے۔ چھپراں تو۔ یہ ایسا نزدیک نہیں ہے۔ نماز پڑھنے جاتے ہیں کام پر، پر نماز کے بعد نہیں۔ شکر کریں، تھوڑے دے بھی شکر کرو۔ جتنا زیادہ لالچ کرے بندہ نا، اتنا پھر کم ملے گا۔ چلو جی، کھاؤ پیو، شکر کرنا چاہیے، ٹھیک ہے جی۔